بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم کلاس۔ اڄ دے تہاݙے لیکچر the topic ہے سرائیکی زبان دا رسم الخط۔ زبان جیڑھیلے اپݨیاں پہلیاں پوڑیاں چڑھدی ودی ہوسی، تاں کہیں بندے کوئی چیز ݙکھا تے ݙوجھیاں کوں اشارے نال اوں پاسے متوجہ کیتا ہوسی، یا ݙنگیاں پھنگیاں لیکاں لا تے اوں شے دی شکل بݨا تے اپݨا مطلب سمجھایا ہوسی۔ ایہو پہلیاں تصویراں، نقش تے علامتاں جیڑھیاں ہن، او آہستہ آہستہ مخصوص چیزاں واسطے رواج پیندیاں ڳیاں تے ہزاراں سالاں تئیں انسان انہاں کوں جڑیندا بݨیندا تے ٹھہیندا رہیا تے ول کتھئیں ونڄ تے رسم الخط تئیں پڄیا۔ سرائیکی زبان دے رسم الخط دے آغاز تے ارتقاء۔ اساں ݙیہدے ہیں کہ ایندے آغاز کیویں تھیا۔ سب توں پہلے تاں انسان تصویری رسم الخط توں آغاز کیتا تے ول علامتاں اختیار کیتیاں۔ دنیا دا سب توں پہلا تصویری رسم الخط سومیر، عراق دے قدیم شہر ارک، جیڑھا کہ ہݨ ورقہ دے ناں نال سݙیا ویندے، اتھوں ملے۔ اے 5500 سال پراݨا ہے۔ ماہرین دا خیال ہے کہ 3500 قبل مسیح دے لڳ بھڳ عراق دی سومیری قوم تصویری رسم الخط ایجاد کیتا تے ول اے خط عراق توں نکل تے دنیا دے مختلف ملکاں وچ ونڄ پڄیا۔ مصر دے تصویری رسم الخط یعنی ہیروگلیفی دا وجود جیڑھا ہے، او 3100 قبل مسیح دے لڳ بھڳ لڳدے۔ سومیریاں بعد وچ اپݨا تصویری رسم الخط آسان بݨا تے ایکوں میخی صورت ݙے ݙتی۔ اے سب ݙیکھݨ دے بعد معلوم اے تھیا کہ پہلے پہل اے ݙنگے پھنگے نقش یا لیکے علامتاں بݨایاں، ول حروف بݨائے۔ حرفاں مل تے لفظاں دے ویس پاتے اتے لفظاں دی جڑت جیڑھی ہے، اوندی سانجھ نال جملے وجود وچ آئے تے انہاں دی تحریری صورت کوں سیاݨیاں نے ول رسم الخط دا ناں ݙے ݙتے۔ دنیا وچ ہݨ تئیں بے شمار رسم الخط ورتے ڳئن تے ورتیندے پن۔ تقریباً ہر وݙی زبان دا اپݨا ہک رسم الخط ہے۔ شاید ایں واسطے کہ ہر زبان دا اپݨا ہک مخصوص مزاج، طرز، اوندی ادا، اوندے ادا کرݨ دا لہجہ، سب جیڑھا ہے او مختلف ہے، ہک ݙوجھے کنوں وکھرا ہے۔ ایویں ہی اوندا لہجہ تے الفاظ دی صوتیات دا ہک خاص نظام ہوندے۔ ہر زبان دے جیڑھے الفاظ ادا کرݨ دا لہجہ، اوندی صوتیات دا ہک خاص نظام ہوندے۔ اے ممکن کینی کہ ہر زبان کوں ہکے رسم الخط وچ تحریر کر ݙتا ونڄے۔ ہیں کیتے اساں آکھ سڳدے ہیں جو رسم الخط زبان دی سنڄاݨ تے اوندی روح ہوندے، جیکوں زبان توں بالکل وی الڳ نہیں کیتا ونڄ سڳدا۔ یعنی رسم الخط اگر زبان کنوں نکھیڑ ݙتا ونڄے تاں اے ڳالھ اساں منݨ کوں تیار کینی، کیونکہ زبان توں جیڑھا اوندا رسم الخط ہے، او کݙاہیں وی نکھیڑیا نہیں ونڄ سڳدا۔ سرائیکی زبان دے ماضی وچ ہزاراں سالاں پہلے کیا رسم الخط ہئی، اڄاں تئیں سیاݨے ایندی ڳول پھرول وچ رجھے ہوئے ہن۔ سرائیکی پاکستان دی ہک قدیم اتے اہم زبان ہے۔ ایکوں وادی سندھ دیاں زباناں دی ماء اتے لنگوا فرانیکا آکھیا ونڄے تاں بے جا کائنا ہوسی۔ ایندے ابتدائی رسم الخط دے نمونے جیڑھے ہن، او انڈس ویلی سکرپٹ وچ ملدے ہن۔ ایں حوالے نال کجھ لکھاریاں نے اپݨی رائے وی پیش کیتی ہے، جیندے وچوں یحییٰ امجد نے اپݨی کتاب تاریخ پاکستان قدیم دور وچ لکھیا ہے، جو انہاں دی ایہ کتاب اردو وچ ہے۔ او لکھدن کہ میرے خیال میں ان سندھو تحریروں کے پڑھے جانے کی اصل کلید سرائیکی زبان اور اس کے پسماندہ ترین لہجوں میں ہے، یعنی ہندی، پوٹھوہاری اور ہندکو۔ یہ اسکرپٹ پہلی وادیٔ سندھ کی سلطنت قائم کرنے والے خاندان نے اپنی حکومتوں کی ضرورتوں کے لیے شعوری طور پر ایجاد کروائی تھی۔ ایویں ہی ہک ٻئے رائٹر عتیق فکری، او آہدن کہ اساں ایں نتیجے تے پڄدے ہیں کہ قدیم سندھی ملتانی حروف دی اصل ٻاہر توں آئی ہے تے اتھوں دے لوک اپݨے طور تے حروف تہجی دے موجد کائنی، تے جو کجھ اتھوں دا طرز تحریر ہے، او یقیناً سامی حروف وچ ترمیم تے اضافہ کر تے رائج کیتا ڳئے، تے ایہ سب کجھ دراوڑی تاجراں دے واسطے نال تھئے۔ یعنی انہاں دا آکھݨ دا مقصد ایہ ہے کہ سرائیکی زبان دے ہزاراں سال پہلے کیا رسم الخط ہے، اوندا کوئی پتہ حالی تک نہیں چلیا، کیوں جو وادیٔ سندھ دا قدیم رسم الخط اڄاں تئیں نہیں پڑھیا ونڄ سڳدا۔ ماہرین دا خیال ہے کہ ایہ رسم الخط دراوڑی تاجر اپݨے نال عراقوں گھن تے آئے ہن۔ ایندے علاوہ ملتان دے قدیم قلعہ وچوں برآمد تھیوݨ والا رسم الخط کافی حد تئیں دراوڑی رسم الخط نال ملدا جلدا ہے۔ ملتان دا رسم الخط مٹی دے تھانواں تے ٻالاں دے کھݙوݨیاں تے رقم ہئی۔ ایندے علاوہ مٹی دے تھانواں تے ملݨ والا ایہ ملتانی رسم الخط جنوبی ہند وچ رائیگر دے مقام توں لنکن حروف نال کافی ملدا جلدا ہے۔ اوندی وجہ وی عتیق فکری ایہ ݙسیندن کہ وادیٔ سندھ توں ایہ خط دراوڑاں نال جنوبی ہند پڄیا، کیوں جو آریہ قبائل انہاں کوں آ تے اوں پاسے کڈھ چھوڑیا ہئی۔ اچھا، بعض لوک رسم الخط تے املا کوں ہکی چیز اکھیندن، جبکہ رسم الخط تے املا ݙو الگ الگ اصطلاحیں ہن، لیکن انہاں دا ہک ݙوجھے نال اتنا گھاٹا تے ڳوڑھا سنگ ہے جو عمومی طور تے انہاں کوں ہکا چیز سمجھا ویندا ہے۔ اصل وچ املا دا کم حرفیں کوں ٹھیک ٹھیک ملاوݨ ہے۔ ایں طرح ہر لفظ اپݨی صحت دے مطابق نظر آندا ہے اتے جیڑھے روپ سروپ وچ املا لکھیا ویندا ہے، اوکوں رسم الخط آکھیا ویندا ہے۔ مثال دے طور تے ABC دے ذریعے جیڑھی تحریر سامݨے آندی ہے، اوکوں رومن رسم الخط آکھیا ویندا ہے۔ اتے جیڑھے حروف الف بے دی مدد نال لکھیے ویندے ہن، او عربی یا اردو رسم الخط ہے۔ ایں طرح ہندی یا دیوناگری اتے چینی زبان دا رسم الخط اپݨی نویکلی شکل نال ݙٹھا ونڄ سڳدا ہے۔ ایں تناظر وچ رائٹر رشید حسن خان نے اپݨی کتاب اردو املا وچ ٹھیک آکھیا ہے جو املا اور رسم الخط دو چیزیں ہیں۔ یعنی املا وچ صحیح صحیح حرفیں دے استعمال دا ناں ہے، اتے جیڑھا طریقہ انہاں حرفیں کوں لکھݨ کیتے ورتیا ویندا ہے، او رسم الخط ہے۔ املا اتے رسم الخط وچ اوہا نسبت ہے جیڑھی پھل اتے اوندی خوشبو ہوندی ہے۔ ݙوجھے علوم وانگوں متعدد رسم الخط جیڑھے ہن، او عہد بہ عہد ارتقائی مراحل طے کریندے ریہے اتے ہݨ اپݨے موجودہ روپ وچ نظر آندے ہن۔ جیویں اساں پڑھے کہ ابتدائی رسم الخط تصویری طور تے نمودار تھیا، بعد اچ کہیں چیز دے طبعی وجود کوں لسانی اشارے وچ ڈھالݨ کیتے حروف ایجاد کیتے ڳئے۔ املا ہک ایجھا لسانی استعارہ ہے۔ ایہ دراصل قدیم تحریری علامتاں ہن جنہاں دی مکمل اتے درست کرت تک رسائی اڄاں تک نہیں تھی سڳی۔ البتہ کجھ عرصہ پہلے ڈاکٹر سموئل پرپولا اتے کجھ روسی ماہرین آثاریات نے انہاں قدیم علامتاں کوں کمپیوٹر دی مدد نال پڑھݨ دی کوشش کیتی ہے، جیندے نتیجے وچ کجھ ایجھے الفاظ دی تفہیم واضح کیتی ڳئی ہے، جیندے وچوں سرائیکی زبان دی قدامت دا پتہ چلدا ہے۔ انہاں ماہرین دے پڑھے ہوئے کجھ الفاظ ایں طرح ہن کہ کڑی، یعنی سرائیکی زبان وچ جیڑھی چھت کیتے استعمال تھیوݨ والی، اوندے اتے وزن پاتا ویندے، اوکوں کڑی آکھیا ویندے۔ ٻیا لفظ ہے مٹی، یعنی مٹی، جیندے وچ اساں گھراں وچ لسی ولوڑی ویندی ہے، یعنی گھڑا نما چھوٹا برتن، جیندے وچ لسی یا مکھݨ بݨایا ویندے۔ کوٹ، یعنی قلعہ نما شہر، جیندے ٻاہر چار دیواری ہوندی ہے، اوکوں کوٹ آکھیا ویندے۔ کھٹ، یعنی سرائیکی جیکوں کھٹ آہدے ہیں، چارپائی۔ اچھا، ملوک۔ سرائیکی اچ اساں ملوک یعنی نرم مزاج، نازک، نفیس، سوہݨی۔ اے او الفاظ ہن جنہاں کوں ماہرین آثاریات قدیم سرائیکی زبان دے مزاج دے عین مطابق پرکھیا ہے۔ انہاں شواہد کنوں اے ڳالھ دی تصدیق تھیندی ہے جو واقعی سرائیکی زبان وادی سندھ دیاں زباناں دی پیرنٹ لینگویج ہے۔ ماہرین آثاریات دے خیال دے مطابق وادی سندھ وچ لکھݨ پڑھݨ دا رواج 3000 سال قبل مسیح وچ ہک ایسے رسم الخط نال تھیا ہا، جیڑھا بعد وچ برہمی رسم الخط دے ناں نال مشہور تھیا۔ ایندے نال ہی اڄ the lecture تہاݙا اتھے اختتام پذیر تھیا۔ کل ایندے رسم الخط دے اساں مزید ناں اور انہاں دی تفصیل ݙیکھسوں۔ اپݨا خیال رکھائے۔ اللہ حافظ۔